هڪلو ۾ چپ ڪر. ڇتو ٿيو آ ڇا؟ پير ڇو ٿو ڪڇي؟ چوري ٿي وئي آ ڇا؟ پير ڏسين ٿو. ڇا آهي؟ اهو ميلي تي وڃان پيو، ڇنگت ويندي پيا گاڏون ڇا؟ پوء وڃ نه. اي تنهنجي لاء جتي به وٺي ايندم، 1000 رپيو ڏي. اها خوشامد نه ڪر، جتي مان وٽ آهي، پئسا نه آهن، هل. مهانگائي ڏسين ٿو ڪاٿي پڄي وئي آ. ماڻهو پيٽ پالي نه ٿو سگهي، هنن کي وري سوڻ کي پئسا ڏيان ته وڃي ميلا گهمي وڃي. يار هڪلو پٽ. بس ڪر، جڏهن چوانء ٿو گهڻو مٿو نه کاء. هي وٺ جيڪو آهي پرچي کڻي وڃ، اهڙو ڪدو ڪو سودو وٺي آ. سودو وٺي اچان؟ ها. لالي پاپ لکيا ني؟ لالي پاپ منهن سان گهرجائي وڃي نه، لکيا ني. ڪم واري شيء نه لکو. هل تون، ڪم واري شيء نه لکو، چنڊي اولاد. تڪڙ ڪر. هل اهو کدو دڪان هلو جيڪو آهي لولي پاپ آندا هجن، لکتو ئي ڪونهي. چاچا کدو! هي وٺ ابا پرچي موڪلي ٿي، 14 ڪاٽ ڳالهه جو. پئسا وٺي آيو آن. پئسا اوڌل ڪرڻي پوندائي. اوڌر بند آ. اوڌل بند آ. ها تان جو اڳلو کاتو ڪليئر آ، هاڻي اوڌر بند آ، پئسا ڏيندي سودو ڏيندم. يار ائين نه ڪال ڏي چاچا تنهنجا پلاڻا گراهڪ سودو ڏي. يار پراڻي گراهڪ جي ڳالهه ڪونهي، توڙي منهنجو پيء به اچي نه اوڌر نه ڏيندس. بس هاڻي اوڌر بند. صفا بند آ، پويون سودو اسان کي روڪ ملي ٿو، توهان کي ڪيئن اوڌر تي ڏيان؟ يار وڏي ڳالهه آ، پوء هاڻي اسان وٽ پئسا ئي ڪونهن، هاڻي اسان ڪنهن کان سودو ولداسين؟ وڃي پيء کي سلام ڏي، اوڌر نه ڏيندس. اوڌر ڏيئي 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 اسان جو منهن ڪارو ٿي ويو آ. هاء هاء وئي جواني دا. نڪر نڪر نڪر. ڪتو کڻي مان. هڪ ٿي ڪتا ڀيڻا، مان چيومانس جائي ڪتو اچي ويو، ڇرڪ ڪڍي ڇڏي. چنڊا ڪنهن جا جا؟ ڀوڪ لائي پيو. ڀوڪ ڪيائين پيو، وٺي آئين سودو. هي چئي پلچي ڏنائين، چئي پيو کي ڏي. ها. سودي جي ٽرڪ ڀلائي موڪلان ٿو، مجهول گهلايو ته لاهي ڏي توهان کي. ٽرڪ ڇو ڏي، مان پورو دڪان ٿوري گهران ٿو، جيڪو سودو لکيو آهي اهو ڏي نه. بابا سودو ڪونه ڏنائين. ڇو؟ چئي پيو اوڌل تي سودو ختم، اڳلو حساب توهان جو ڪليئر ٿي ويو، هاڻي ڀلي مانجو پيو به اچي نه، ان کي سودو ڪونه ملندو. صفا جواب ڏي ڇڏي. جواب چئي ته پويون ڪونه ٿو ملي سودو اوڌل تي، توهان کي ڪيئن ڏيندم؟ پوء سياڻا سچ چوندا آهن نه. ڪيئن؟ سڌي آڱر سان گيهه نه نڪري نه، ان کي ٽيڙو ڪرڻو پوندو آهي. ها نه، انسان ڪم به ٻيو ڪيون ٿا. ڪيئن؟ هيڏي ڪر ڪن. اهو ڪم ڪيو ٿا، ٺيڪ آهي نه؟ هل اهو طريقو واهه جي ٿا. هل هل ها. مان چوندو آهيان بس هتو چڙهيس. ها. ٻڌي خيال ڪجانء سر ڀڳل تي ائين نه ڌڪ لڳئي. تون ڇو چالائين؟ خيال سان ڇورا. تون هوڏانهن ڦري هل. مان بس هوڏو ڦران ٿو، تون خيال سان چاڙهي ٿو ها نه. اهو ڪدو ٻاهر کي اوڌر ڇو نه ڏنئي لولي پوپ کي؟ اوڌر بند آ دا. اوڌر بند آ نه؟ ها ها. بند آ ته بند آ، هوڏي مان کي ڪوڪ بوتل ڏي. پئسا آهن؟ ها پئسا آهن، ڏيندائون ڇو سڃائون ڇا؟ هل کڻي ڏي. ها هي وٺ ڪوڪ. اڙي يار ڪوڪ نه، هو سپرائيٽ ڏي، وسري وئي يار، گرمي پئي آ نه، سپرائيٽ ڏي. هي وٺ. سپرائيٽ نه يار، بس تون ائين ڪر، بس ڇڏيس، بس تون هي وٺ 10 رپيا ماچس ڏي بس. اڳ ۾ ياد ته ڪر ڇا وٺڻو ٿي. يار بس تون ماچس ڏي نه، ڇڏيس بوتل کي، بس ماچس وٺڻي، دماغ ڪم نه ٿو ڪري نه. هي وٺ. ٺيڪ آ نه، 10 رپيا ڏنامانء، بکيا اوڌر ڏني ڪر نه. اڳ ۾ سامان ته ياد ڪيو ڪر، ڪوڪ ڏي، سپرائيٽ ڏي، وٺڻ وري ماچس آيو آهيان. ويڙا حالت ڏسيس. ٻرو اچي ويو، سڃا گراهڪ. ها اڙي چپ ڪر. هل هل. وٺڻ ماچس آيو آهيان، ڪوڪ ڏي، سپرائيٽ ڏي. طريقو ڀلو ٿئي. طريقو اهڙو ڪيو، مان ڇا چئي پيو، منهنجو پيء اچي ان کي اوڌر نه ڏيندم. اوڌر بند آ سائين. ڪيئن ڪن ڪپيو ٿيس. واهه جيڪي ٿي. کڻ کڻ متان اچي نه وڃي. هاڻي ڀلا وٺ پهلي بوتل پيائي ٿڪجي پيو. هيڏو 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 ڇڏ. 哎呦我的妈！